مستمعينا الكرام، ما زلتم معنا في برنامج بهجة ماتان، ونستقبلوا هذا الصباح ضيفنا اللي جانا من بيتنا السيد محمد لامين قوارف، اللي هو باحث في السلامة المرورية، اللي اخترع لنا مشروع الذكي لتقليل من الزحمة المرورية. صباح الخير سيدي، شكرا لك على تلبية الدعوة، ومرحبا بكامل الناس باتنا عندنا في الجزائر. جيتوا اكسبسيونيل البرنامج تاعنا يا خويا، مرحبا بك، يشرفنا. إذا قبل ما نبداو ندخلوا نتكلموا على الموضوع وعلى المشروع الذكي لتقليل من الزحمة المرورية، حبيت نعرف شكون هو أمين قوارف. اوكي، لامين قوارف اكس étudiant à l'INC, l'école nationale du commerce. الله يبارك. Ben Aiknon, oui, option management entrepreneuriat. Et actuellement, je suis en formation master 1 pro en gestion des ressources humaines. في la chambre de commerce et industrie de Batna, ici Batna. الله يبارك. دوك نتكلموا et prof d'anglais américain. الله يبارك. ما شاء الله. دونك كيفاش جاتك الفكرة اللي طرحت المشروع محمد لامين قوارف؟ والله الفكرة جات en 2012. 2012 parce que كنت في Alger. Voilà, je suivis نشوف الحوايج, لقيت بلي voilà la circulation routière, donc c'est un problème et le besoin il est en rouge. يعني donc je dois m'investir là-dedans. فهمتيني؟ لازم تدير مشروع في هذا المجال باسكو ما لقاولوش حل. et donc j'ai pris la responsabilité وعقدت لازم بلي voilà لازم je dois gérer la circulation routière au minimum à 90%. هيا واش درت لنا؟ واش درت لكم؟ وعلى alors واش درت سي كو درت دوك 7 سنين الله يبارك 2012 2019 وانا en phase d'études et d'analyse. حاول نديتكتي واش هما لي بروبليم ماجور اللي سبوا لنا المشكل تاع لا سيركولاسيون روتيير. voilà واش لقيت بلي le parc automobilier il est supérieur à la capacité routière. يعني الحظائر وين لكن السيارات non c'est pas le parc automobilier, c'est la capacité تاع les véhicules كبيرة على la capacité routière تاع la route تاعنا, donc ما يقدروش يهزوا les véhicules هذوك كل كامل. donc à savoir يخرجوا par exemple 6 تاع الصباح 6 heures du mat ولا 7 يروحوا une telle zone قال كوبا, donc la route sera bloquée. l'encombrement vraiment il est en rouge علاه parce que كاين trop de véhicules, كاين سيارات بزاف. voilà, et donc il fallait mettre un dispositif اللي يعاون باش يوليو يخرجوا les véhicules à temps et avec un programme bien défini. قال voilà monsieur انا خارج une telle destination, وش هو le motif. فهمتيني؟ donc c'est quoi le motif, parce que علاه ما كانش c'est ça le problème majeur اللي يسبب الزحمه المروريه. كاين اللي يخرج باش يخرج, كاين اللي يخرج باش يروح لليونيفرسيتي, كاين اللي يخرج باش بور لو بولو. بصح باينه يعني وقت ما يكون الاكتظاظ والدنيا مغلوقه جينيرالمون مثلا الناس اللي راهم يسمعوا فينا دوكا راهم كامل بلوكي, رايحين يخدموا, رايحين يقراو, رايحين للطبيب, رايحين. مي انا نقول لك 30% خارجين سون موتيف, ما خارجين باش يخرجوا هذا 8 تاع الصباح خارج يحوس. وي واش جديد صار انا في الجي سونتر ما شكيت واقيلا عندكم في باسكو علاه دوك شوفي نو دوك لا زون اوربان اغلوميراسيون مش كيما اون زون اوتوروتيير. دونك في زون اوتوروتيير كاين quelques zones اللي فيهم فريمون لو بوشون اللي ما نقولكش en rouge, il est en noir, parce que par exemple مبوشاوي بن عكنون على 6 تاع العشيه نورمال تجوزيها ساعه ونص باش تفوتي لبن عكنون. لا باسكو en premier temps ما عندناش ان سيستيم انتيليجون تاع لي جي تاع ديتكت يعني نو تاع لي باراج انتيليجون, باسكو les barrages ils posent un peu de problème. Maintenant avec ce que je propose comme idée ou comme dispositif, c'est que le véhicule ما تحبسش كامل. d'accord, donc انا تحبس لي le système de freinage هذا تفرين هذاك فرين, donc il sera un cumul. donc تراكم تاع les véhicules voire 150 200 300 بالك voire plus. قل لي المشروع ديالك هل لقى صدى واهتمام من طرف المهتمين؟ والله الحمد لله انا
actuellement on est في la phase تاع les agréments. Mhm. Les agréments تاع les équipements sensibles. Mhm. Les agréments تاع les équipements sensibles نروحوا الساعة للمينيستère de l'intérieur. On dépose le dossier. اليوم إن شاء الله إذا كتب ربي راح je vais le déposer. وبعد كي يعطوا لي لو بري اغريمون خرج لو registre de commerce on le code هذا 408 تاع les équipements sensibles. نروحوا لار بي سي ex RPT l'autorité de régulation تاع البريد والمواصلات والتكنولوجيات السلكيه ولا سلكيه جاي في لو ساندي. هما يعطيو لي دي 4 اغريمون تاع لي hébergeurs data center centre d'appel ou les logiciels تاع الديكريبتاج داكور. دونك وبعد نهبط المينيستير تاع النيميريك تاع الرقمنه le MPTT ولا le MPTT تمد لي l'autorisation d'exploitation تاع les équipements sensibles. لقيت الدعم الحمد لله تقدمت الوزاره الحمد لله استقبال جد رهيب حتى ما فهمت فيها والو. رحت لار بي سي هيك تلاقيت مسيو لو ديريكتور l'intérieur عندي tout un dossier donc j'ai constitué le dossier et puis donc je déposé le CPC donc le délai تاع le traitement de dossier كتبوا 60 à 65 jours parce que فيها une enquête دونك مالا قريب نشوفوا المشروع يتجسد على ارض الواقع ونشوفوا هذا الجهاز يندار في لي فواتور هكذا. هو c'est un console ايه c'est un console qui اللي تحط في le bord تاع le véhicule fait une caméra frontale caméra derrière qui fait un GPS dispositif de GPS fait un guide vocal avec 2 langues arabe français ou voilà donc نعطيك un exemple tu prends un chemin de destination A à destination B le cours du trajet le كلشي sera filmé d'accord c'est filmé وبعد يتحط le vidéo هذاك il sera condensé. قال انا دوك راني حابه نروح القبه في لا فواتور تاعي يعني نشوف شوفي mais il y a des restrictions parce qu'il y a des zones اللي ما تقدرش تفيلميهم و aussi le matricule ما يسرا نديرو un jamming تشويش ما يهزش le matricule et les zones militaires ou les zones هكا sensibles باينه هذه ministérielles ولا les zones تاع les ambassades هذو ما يتفيلماوش و les zones les restrictées من باسكو نديرو une convention ان شاء الله مع le MDN على باش يمدونا لا تيلي سيرفيونس. On va pas نعاودو une 12e installation تاع les caméras de surveillance télésurveillance donc نديرو contrat sous-traitance سوتريتيو معاهم ويحكموا هما لو بيرسونيل تاعهم ويمدونا لو فيت تغذيه. وقول لي السعر هكاك شحال راح يستقام سعر الجهاز هذايا؟ والله انفيرون 500,000 حتى ماكس 1 مليون سنتيم. مليح. Donc il sera à la portée de tout le monde avec un abonnement. Surtout الناس يعني abonnement يعني كل شهر. Oui, parce que c'est des puces. Les puces على هنا كي قلت لك le système intelligent تاع les barrages تاع les autorités de sécurité فيها ce qu'on appelle une technologie RFID. سنا صديق قلت لي entre 500 و مليون يعني يتجدد كل شهر هكذا. voir le prix les bas قل بالك من 500. ماذا بينا قل خاطر 500 يتجددوا كل شهر parce que le produit هذاك fait un volet sécuritaire sera branché في l'antivol فيه 3 dispositifs تفوتي على la reconnaissance de voix وعلى lecteur des yeux ou lecteur d'empreinte على parce que on évite le maximum possible le vol تاع les véhicules. Donc comment tu touches le process sécuritaire le véhicule ما تنضش. يعني وكان واحد اخر يحب donc par exemple un véhicule une famille يسوقوا الفيكول هذيك 3 نانتيغريهم في la base de données. d'accord. La base de données تاعنا parce que chaque personne chaque conducteur abonné عنده une carte تاعو. هذه دوكا اللي في كاع يديروها باش خاوتهم ما يديرهمش لي فاتير تشريها بمليون ليسونس ما تمشي لي السياره. même le console le hardware فيها le côté GPS donc fait le tracking même véhicule تروح ما يسرا برونشي في le moteur تروح نجبدوها le centre opératoire ou d'analyse de traitement تاعنا جاب لي ربي الناس راح يشروه اكثر من اللي على لومبوتياج. والله هو الفوه لومبوتياج un produit promotionnel. algérien
100% الجيريان ميد ان الجيريا وي ان شاء الله. والمخترع تاعو راه واقف قدامنا، سي ان اونور، شرف لينا. سيد محمد لمين قوارف، يعطيك الصحه، باحث في السلامه المروريه، و يعني اللي دار مشروع الذكي لتقليل من زحمه المروريه. نتمنى لك التوفيق ان شاء الله في المشروع ديالك، ونشوفوه يتجسد على ارض الواقع. اذا شكرا لك، تحيه لكامل ناس باتنا، ميرسي ومرحبا بك في اي وقت. ميرسي بوكو، هيا بقاو على خير. صحه في امان الله.